میرے ساہا، میں ہر درشن سکھ ہوئے۔ تسی پیار وچ بیٹھو گے، میں دو ہور وی لا سکدا۔ چوتھا کیرتن ہے اج ساڈا تہاڈے شہر وچ، اور سارے کیرتن ڈیڑھ گھنٹہ پونے دو گھنٹے۔ جے من جڑ جائے تے راتاں دا وی پتا نہیں لگدا، جے من نہ جڑے نا تے دو منٹ بڑے اوکھے لگ، چونکڑا مارنا بڑا اوکھا۔ تسی فکر نہ کرو، میں سمے نال ہی سماپتی کراں۔ کھانا پینا، ہسنا، سونا، سارا کچھ چنگا لگتا، من ایہو جا ڈبیا ہوا ہے، ایکو ہی گل بھولی بیٹھا ہے۔ کیڑی؟ کھانا پینا، ہسنا سونا وسر گیا ہے۔ مہاراج کہہ رہے نے، ڈڈا ڈیرا اے نہیں، جہ ڈیرا تہ جان پائی، جتھوں آیا اتھے جانا بھی۔ آیا تو اپنے شریر وچ بیٹھ کے تے جائے گا شریر تو بھی بغیر۔ گرو تیغ بہادر جی، جو تن اپجیا سنگ ہی سوپی سگنا۔ جدوں شریر وچ بیٹھ کے آیا، تینوں پتا ہی نہیں سی کوئی تیری ماسی بن گئی، کوئی کہندی میں تیری نامی ہاں، کوئی تیرا متھا چوم کے کہندی ہے مینوں آواز مار، میں تیری دادی ہاں، میں تیری چاچی۔ پر حد ہو گئی جدو جان دی واری آئی۔ وڈے وڈے دعوے کرن والے بھی کہہ دیندے نے ساڈا کچھ نہیں لگدا، ہن اینو لے جا۔ جہ پینڈے مہا ادھ گوبارا، گرو ارجن دیو جی، او رستہ بڑا بھیانک ہے، شاید کسی نو پتا ہی نہ ہوئے مر کے بندا کی۔ بیراگ دی مورت جے موت نو کسی نے بہت نزدیک تو ویکھیا ہے، تے او سن گرو تیغ بہادر صاحب اکھاں دے سامنے بھائی متی داس جی نو ہارے نال چیر دتا، اکھاں دے سامنے۔ بھائی ستی داس جی دیگاں وچ گوبارے کھا گئے، بھائی دیالا جی کسی نو روح وچ بن کے ساڑے، بھائی دیالا جی دیگاں وچ گوبارے کھا گئے۔ اوئے گرسکھا، جدوں بھی اکھنڈ پاٹھ کراؤن دا تینوں موقع ملے، بھج دوڑ وچ دو دن بانی نہ سن سکے کوئی گل نہیں، برما وچ پین دی لوڑ نہیں، ہوا بنان دی لوڑ نہیں، ہائے کی ہو جائے گا نہیں۔ ستگرو گرو تیغ بہادر جی کہندے نے، میں تینوں ہر پکھنڈ وچوں، ہر ڈرامے وچوں کڈ کے ایک صاف ستری زندگی بخشش کیتی ہے۔ اکھنڈ پاٹھ ویلے دو دن تینوں سماں نہ لگے کوئی گل نہیں، پر جدوں نوے محلے دے سلوک شروع ہون تیری سمادھی لگ جائے، پورے گرو گرنتھ صاحب جی دے پاٹھ دا پھل مل جائے، پورے گرو گرنتھ صاحب جی دی پراپتی ہو جائے۔ دم دم سنبھالن والیاں روحاں تھوڑا بولدیاں نے پر میٹھا بول، جڑے دماں دی قیمت جاندے نے او کدے مندا نہیں ہو، مندا او بولدے نے جنہاں تے ہلے سنگت دا کوئی اثر ہی نہیں۔ کئی پروار آپاں ویکھدے آں نا، کالا پن، روٹی کھان لگیاں وی بڑا کالا پن، کم اوہی نے روٹین والے، پر پاجڑا اس طرح پاؤن گے کہ گھر دا ماحول ہی خراب ہو جاندا۔ سہج پکے سو میٹھا ہوئے، کہندے نے کوئی بھی کم ہووے سہجتا نو نال رکھیں، ہو سکدا ہے کوئی بلا اگے بیٹھی ہوئے وہ بھی ٹل جائے۔ جڑا گرسکھ گل گل تے لڑائیاں جھگڑے، گل گل تے کروھ، کدے پتنی نال، کدے بچے سدا جنم مرن کا دم دم
जन को प्रभु अपने का दान जो तू करे करावे स्वामी
ਸਭ ਮਤਲਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਆਗਿਆ ਲੈ ਕੇ ਕਾਰੋਬਾਰ ਤੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਆਗਿਆ ਲੈ ਕੇ ਘਰੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲਦੇ ਨੇ, ਨਾ ਹੋਣ ਵਾਲੇ ਕਾਰਜ ਬਾਬਾ ਨਾਨਕ ਗੁਰੂ ਤੇਗ ਬਹਾਦਰ ਜੀ ਤੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਜਾ ਕੇ ਉਹਨੂੰ ਸਫਲ ਕਰ ਦਿੰਦੇ। ਜਹ ਜਹ ਕਾਜ ਕਿਰਤ ਸੇਵਕੀ ਤਹਾਂ ਤਹਾਂ ਉੱਠਤਾ ਵੈ ਸੇਵਕੋ ਨਿਕਟੀ ਹੋ। ਕੂੜਾ ਤੇ ਚੂੜਾ ਚਾਰ ਸਾਹਿਬਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਨਾਲ ਰੱਖੀਏ, ਮਾਤਾ ਗੁਜਰ ਕੌਰ ਗੁਰੂ ਗੋਬਿੰਦ ਸਿੰਘ ਮਹਾਰਾਜ ਜੀ ਨੂੰ ਹਮੇਸ਼ਾ ਨਾਲ ਰੱਖੀਏ। ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੀਏ ਜਦੋਂ ਇਕੱਲੇ ਹੁੰਦੇ ਹਾਂ ਨਾ, ਡਰਾਈਵ ਕਰੀਏ ਜਾਂ ਕਿਚਨ ਤੋਂ ਰੂਮ ਵਿੱਚ ਜਾਈਏ, ਰੂਮ ਤੋਂ ਕਿਚਨ ਵਿੱਚ ਆਈਏ, ਐਵੇਂ ਆਲਤੂ ਫਾਲਤੂ ਕੂੜਾ ਕਰਕਟ ਦਿਮਾਗ। ਅਬ ਤੋਂ ਮਿਟਿਆ ਨਾ ਜਾਏ, ਅਬ ਤੋਂ ਮਿਟਿਆ ਨਾ ਜਾਏ। ਅਬ ਤੋ ਮਿਟਿਆ ਨਾ ਜਾਏ, ਅਬ ਤੋ ਮਿਟਿਆ ਨਾ ਜਾਏ। ਕਰੋ ਕਿਰਪਾ ਸਾਰੇ, ਅਬ ਤੋ ਮਿਟਿਆ ਨਾ ਜਾਏ, ਅਬ ਤੋ ਮਿਟਿਆ ਨਾ ਜਾਏ। ਤੇਰੇ ਦੁਆਰੇ, ਤੇਰੇ ਦੁਆਰੇ ਧੁਨ ਸਹਿਜ ਕੀ, ਸਹਿਜ ਮਾਥ ਮੇਰੇ ਤਕਾਈ, ਅਬ ਤੋ ਮਿਟਿਆ ਨਾ ਜਾਏ, ਅਬ ਤੋ ਮਿਟਿਆ ਨਾ ਜਾਏ, ਅਬ ਤੋ ਮਿਟਿਆ ਨਾ ਜਾਏ, ਅਬ ਤੋ ਮਿਟਿਆ ਨਾ ਜਾਏ। ਖਜਾਨੇ ਪਾਈ ਕੋਠਰੇ ਮੈਂ
ਪਰਮ ਕੋਠੀ ਵਿਚਾਰ ਗੁਰਦੀਨੀ ਬਸਤ ਕਬੀਰ ਕੋ ਲੈਵੋ ਬਸਤ ਸਮਾਰ ਕਬੀਰ ਦੀ ਸੰਸਾਰ ਕੋ ਲੈਨੇ ਜਿਸ ਮਸਤਕ ਭਾਗ ਅੰਮ੍ਰਿਤ ਰਸ ਜਿਨ ਪਾਇਆ ਥਿਰਤਾ ਕਾ ਸੁਭਾ ਅੰਮ੍ਰਿਤ ਰਸ ਅੰਮ੍ਰਿਤ ਰਸ ਅੰਮ੍ਰਿਤ ਪੀਵੋ ਸਦਾ ਚਿਰ ਜੀਵੋ ਕਰੀਏ ਥੋੜ੍ਹਾ।